نينا، ٿي سگهي ٿو ته موسيٰ اڄ يا رات توکي وٺڻ اچي. موسيٰ آزاد ٿي ٻاهر اچي ويو آهي؟ ها نينا، موسيٰ ۽ منهنجي سامهون نواب خان هار مڃي وتي آ. سوٽ، نواب خان ته مڙڻ وارو ناهي، پوء توکي ڪيئن ڇڏيائين؟ مان بي ڏوهي هيس، منهنجي مٿان ڪوڙو ڪيس ٿيل هو. ظاهر آهي، موسيٰ ۾ ڪنهن مفاد هوندس، تڏهن ته ان مان هٿ ڪڍيو اٿس. سوٽ، ڪٿي نينا کي نواب خان جي حوالي ته ڪرڻ وارا ناهيو؟ جيڪڏهن موسيٰ چوندو ته کوهه ۾ ٽپو ڏي ته مان اکيون ٻوٽي کوهه ۾ ٽپو ڏيندس. جيڪڏهن موسيٰ تي توکي ايترو ڀروسو آهي ته موسيٰ توهان کان ڌوڪو ڪندو. ائين ته نواب خان موسيٰ مان هٿ ڪونه ڪڍيا هوندا، جيستائين ان سان شرط نه رکيا هوندس. چاچا، انهي متعلق موسيٰ سان مون ڪو به سوال ناهي ڪيو. ڇا رات تائين موسيٰ اچي ويندو ملڻ لاء؟ چئي ته ويو آهي، پر موسيٰ جي پٺيان نواب خان جا ماڻهو آهن. جيڪڏهن انهن کي ٿيڙ ڏئي ڪامياب وڃي ٿو ته پوء هيڏانهن جو رخ ضرور ڪندو، پر جي انهن موسيٰ جو پيڇو نه ڇڏيو ته پوء هيڏي مشڪل آ. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.